السلام علیکم، میں ہاں ملک عدنان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو ملک عدنان آفیشل۔ ݙو چار ݙینہہ دے بعد اساں دوبارہ آن لائن تھیندے پئے ہیں۔ اونی وجہ اے ہے، میرا تھوڑا جیہاں نا ایکسیڈنٹ تھی ڳیا ہا، ٻہوں زیادہ تھوڑا جیہاں چوٹاں آئن، تھوڑا ایں تے وی آئن، بازو تے وی آئن تے مطلب ڄنگھ تے وی آئن، ٹھیک ہے نا۔ اونی وجہ واسطے تھوڑا ویورز پریشان تھئے ہوسن۔ اڄ دا موسم دے بارے ولا تھوڑا جیہاں میں آکھیا ولاگ بݨا گھناں۔ ٻہوں پیارا موسم ہے، تہاکوں اے ویو ݙکھینے ہیں۔ اساں روڈ تے آئے کھڑے ہیں ماشاءاللہ۔ تساں اے ݙیہدے پئے ہوسو کتنا پیارا موسم ہے اور ایں موسم کوں اساں انجوائے کریندے پئے ہیں۔ روڈ کافی سارا مزے دا، اے ݙیکھا ہے سئیں، اے ہر چیز ویندے پئن ماشاءاللہ۔ ہݨ ہاں، بوتل پلاؤ یار، بوتل پلاؤ۔ اے اساں بوتل، گیم جیتی ہے، اوں خوشی اچ بوتل پیندے پئے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، صحت، طبیعت ٹھیک ہے؟ اے ساݙا یار ہے، اے ساݙے کٹھے ہݨ لوڈو کھیݙے، لوڈو بڑا مزہ ہے، لیکن لوڈو ہار ڳئے شودا۔ الوا کرو جے تک توں میں بوتل۔ بندہ ہر ویندا رہندے، اے کوئی ڳالھ ہی ہے۔ موسم دے بارے ݙساؤ، زندگی دے بارے، کیویں موسم کوں انجوائے کریندے پئے وے؟ بہت تیز بارش ہے اور زبردست ماحول۔ رڄ کے الوا، توں ٹینشن نہ گھن، اپݨا موبائل ہے، ہر چیز اپݨی ہے، سکون کر توں۔ ٹھیک ہے۔ چھوہر شودا شرم کر ڳئے۔ اے دکان تئیں تے اساں یار ساݙا یونٹ لئی پیا، نہیں تاں اساں کھیݙدے ہیں لوڈو وغیرہ، بڑا مزہ آندا ہے۔ آ یار، ہیلو، گھن ونڄ۔ آ، وہ گھن ونڄ۔ جی ہاں، جی ہاں، بوتل۔ ہیں؟ اے دوست کھڑے نے، سارے بوتل ہرے کھڑے نے، او آہدن تساں ہرے کھڑے ہو۔ بہرحال سئیں، بڑا مزہ ہے، اساں بارش دی بڑا انجوائے کریندے پئے ہیں۔ دوست سارے ویندے پئن، میرا خیال ایویں اے بندہ میکوں شادی شدہ لڳدے، کیونکہ اے ویندا پئے اٹا چائی ویندے، ذال اینی بݨایا نہ ہوسی تے اے ویندا پئے ہوٹل تے اپݨا پکواوݨ۔ میرا خیال ایویں روٹی وغیرہ پکویسی، کیونکہ اتھاں زیادہ تہاکوں پتہ بارش ہے اور اتھاں دیہات دے اندر تھوڑا جیہا مسئلہ ہوندے۔ اے سارا موٹر سائیکل ݙیکھو، اتنا پچھا کھڑے سارا۔ اے او لوڈو والی جا ہے جتھاں ساݙے یار کھیݙدے پئن۔ اے ہݨ ٻی گیم کھیݙدے ہو ڳئے نا؟ ہاں، نماز پڑھ کے انشاءاللہ ݙوجھی گیم کھیݙدے پئے ہیں۔ خیر طفیل خان دی، جی سئیں وے طفیل خان، ہاں۔ خیر ہووے، خیر ہووے۔ او بس ویندے پئن ماشاءاللہ، اساں ہی ویندے ہیں ویڈیو کوں تھوڑا جیہاں۔ میں کہ تہاکوں ویو ݙکھاواں چا اتھاں بارش وغیرہ دا تھوڑا سین وغیرہ۔ ایݙو اے ٻی دکان ہے نال والی۔ اے تھوڑا جیہاں ݙیکھسو ویو مختلف۔ دوست احباب ویندے پئن، پروں کولوں دور کولوں لائٹاں اے سامݨے۔ بہرحال، میرے دوستیں کولوں دعا ہے کہ موٹر سائیکل ہمیشہ احتیاط نال چلایا کرو، کیونکہ کجھ وی تھی سڳدے، مشینری ہے۔ تے اصل وچ میں تہاکوں ݙساوݨ چاہنا کہ کیویں تھوڑا جیہاں ساݙا مسئلہ بݨے۔ میں روڈ تے ہامی تے اے جیڑھا ہینڈل لاک ہوندے نا، ہینڈل لاک تھوڑا جیہا پھس ڳئے۔ ہینڈل لاک دے پھسݨ نال نا موٹر سائیکل جیڑھا ہوندے، اوندا ہینڈل جیڑھا ہوندے، او جام تھی ویندے، جیندی وجہ واسطے تھوڑا جیہاں پرابلم بݨدے۔ تے جیڑھے ویلے وی احتیاطی تدابیر انہاں واسطے اے ہے کہ جیڑھے ویلے وی تساں بائیک سٹارٹ کرو، میݙا مشورہ ہے کہ بھراویں ریت اے لازمی چیک کیتا کرو، کیونکہ تساں ݙیکھو اے by chance accident by chance ہے، لیکن بندے کوں ول وی تھوڑا جیہاں احتیاط کرݨی چاہیدی ہے۔ احتیاط تاں لازم ہے نا، ایکسیڈنٹ بے شک بائی چانس ہے، لیکن بندے کوں کجھ نہ کجھ اپݨیاں چیزاں یا انہیں چیزیں دا خاص خیال کرݨا چاہیدا ہے۔ بہرحال اللہ دی مرضی ہونی ہے، بس دعا کرو۔ ہݨ کافی سارا میں ریکور تھی آیا، اور جنہاں دوستیں ساݙا ایں یوٹیوب چینل حالی سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کرو چا، نال بیل آئیکن وی دبا گھنو، اور سارا جتنا وی نوٹیفیکیشن ہن، نال نوٹیفیکیشن کھڑے تھیا، انہیں وچ نوٹیفیکیشن آل کر گھنو، کیونکہ جتنا وی میرا ویڈیوز آسن تہاکوں سارے کوں انہیں دے نوٹیفیکیشن آ ویسن، ٹھیک ہے۔ ایں ڳالھ نال ہݨ اللہ حافظ کریندے پئے ہیں۔ ولا ہک دفعہ ریکویسٹ ہے، جنہیں وی دوستیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں دوبارہ سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو نال، اور دعا کریسو کہ اللہ پاک میکوں جلد از جلد صحت عطا فرماوے۔ آمین۔ اللہ حافظ۔